اهڙا ته گل آهن، جنهن جي گهر ۾ آهن، ان جي گهر مان رحمت جي خوشبو ختم ٿيڻ. او دنيا جا نوجوانو، ابي امان جو قدر ڪيو. ابي امان، منهنجي محبوب رسول الله فرمايو، او امتيو، مان توهان جي لاء اڃا ڇا ڪيان؟ آسمانن مان جنت لاهي توهان جي گهر ۾ توهان جي ابي امان جي قدمن ۾ جنت رکيندس. ٻيو ڪهڙو به رشتو هجي، ڪنهن جي به پيرن هيٺئون جنت ناهي. رب ڪريم جيڪڏهن اها ذات ٺاهي آ ته ابي امان جي ذات ٺاهي آ، جنهن جي قدمن ۾ جنت آ. پوء تون جنت دنيا ۾ حاصل نه ڪئي، پوء دنيا جي درن تي ماڻهو ڀٽڪندو وتي ته يار منهنجي روزي ۾ برڪت ناهي، جنهن ڪم ۾ هٿ ٿو وجهان ڪاميابي نه ٿي ٿئي. پوء جيڪڏهن ابو امان راضي نه ڪئي ته توکي دنيا جون ڪاميابيون ڪٿان ملنديون؟ پوء تنهنجي ذهنن ۾ به ايندو ته يار منهنجي روزين ۾ ڪارا علم ٿيل آهن، بندشون ٿيل آهن، پر يار مان ٿو پڇا ڪيان جڏهن رب راضي هجي ته دنيا واري جي بندش ڇا ڪندي؟ لوها زنجير هجن ته به ٽٽي ويندا. ابي امان جي دعا اها آهي جيڪي آسمانن کي چيري ڪري رب جي دربار ۾ دعا قبول ٿيندي آهي. پوء دنيا جون بندشون ڇا ڪنديون ان کي؟ ابي امان جي دعا ٿيل هوندي ماڻهو اونڌو اونڌي ڪندو سڌي ٿي ويندي. بابا جيڪڏهن ابي امان جو پٽيل هوندو ته سڌي ڪندو ته به اونڌي ٿي ويندي، جاڏي ويندو بربادي نظر ايندي، ڪٿي به ان کي سولائي نظر نه ايندي. جيڪڏهن ابي امان جو دعا پنندڙ هوندو، دعا ابي امان جو خدمتگار هوندو، ابي امان جي دل مان جيڪي دعا ٻچي جي لاء نڪرندي آهي اها ٻچي کي اڏي ڇڏيندي آهي. دين دنيا جون ڪاميابيون رب ڪريم ان کي نصيب فرمائيندو آهي. دنيا جون هر بلنديون رب ان کي نصيب فرمائيندو آهي. پر جيڪو ابي امان جي خدمت ڪندو آهي ان جا ٻچا به پينگها لوڏيندا آهن. ڏاڍيان ڪرڻ ڪري سبحان الله چئو. او دنيا جا نوجوانو، ابي امان جي خدمت واري هڪڙي رات جو به تون سڄي زندگي خدمت ڪري هڪڙي رات جو ابي امان جو احسان تون نٿو لاهي سگهين. او ادا ابي امان جهڙو دنيا جي اندر ڪير ٿئي. پيارا دوستو ابو امان مزدوري ڪري پيارا دوستو ابو مزدوري ڪري ڪپڙا ڦاٽل هجن جتي ڇڪل هجي پر يار جڏهن مزدوري جا پيسا ملن ته ان کان جتي وسري ويندي آ ڪپڙا وسري ويندا آهن.